ایونٹس کس طرح ہوئی رہیا ویٹ لفٹنگ نا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، ایمان چ ہوسو۔ دوستو، سب خدمت چ حاضر ہاں نئی ویڈیو کنی تے۔ اج اساں موجود ہاں سیاکھ میلے چ۔ باقی تساں میلے چیک کرائی رہے ہاں جیہڑے ڈڈیال آزاد کشمیر چ شروع ہوئے سے، جس مختلف میلے سے۔ اج اساں جیہڑے موجود ہاں، او ہے سیاکھ میلے چ۔ اے وی بایا سی کہ اتھا مختلف ایونٹس وغیرہ وی رکھے جانے، جس کبڈی نے کھیل ہونے، کوئی ڈانس ہونی ہے، اور اس تو بعد والی بال وی ہونا۔ تے اج اساں کی کھیل دساں، او بہت ہی ڈفرنٹ کھیل ہے۔ ایونٹس کس طرح ہوئی ہے ویٹ لفٹنگ نا، اور اے ویٹ لفٹنگ اتھا ساڑی عوام چاہسی ہے، پہلوان ساڑے چاہسن ہے، تکو اج او کتنا وزن چانے۔ ویسے جا انہاں وزن چانا ہے، او ہے 3 من تے 28 کلو۔ تے اس تو اپر انہاں چانا، کیونکہ ریکارڈ پچھے جا سنڈل وچ انہاں چایا سی ہے۔ تے اگے انہاں تکو ہے کہ اج او ریکارڈ چان ہونا ہے یا نہیں چان ہونا، جا وزن انہاں رکھیا ہوا ہے۔ ویسے انہاں چانا ہے 3.75 من۔ 2 من 10 کلو۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ 2 من 20 کلو تشریف کیتا نے، پہلی چھڑی جی 7 کلو مطابق ہے۔ بہت اچھے جی، بہت اچھے۔ 2 من 10 کلو، پہلی چھڑی جی کلو۔ بہت اچھے جی، بہت اچھے۔ بہت اچھے جی، بہت اچھے۔ بہت اعلیٰ، 2 من 20۔ سید حسین شاہ صاحب، کافی پہلوان چھوٹے ہیں۔ 2 من 10 کلو کا پتھر کلین کر دیا۔ میرا شاہ جی واہ۔ شاباش۔ بہت اچھے جی، بہت اچھے۔ تساں مقابلے تکی رہے ہو، وزن نے تے اسی مختلف وزن چکے جائی رہے، جے شروع ہونے پہ 2 من سو کنی تے اگے جتنے بھی ہے کلو کلو بدھنے جانے یا 10 10 کلو بدھنے جانے، اس انجوائے کری رہے ہو تو بس۔ 2 من 16 کلو جڑا بندہ 2 من 16 کلو۔ پہلوان سید ظہیر حسین شاہ سرکشی۔ جی نا۔ تساں چیک کری رہے ہو، وزن چکنے نے مقابلے جیہڑے شروع ہونے پئے، 2 من سوں کنی تے باقی اگے جتنے وی ہے 3 من تک، اس نے درمیان جتنا وی وزن اچھنا ہوا، او تساں چیک کری رہے ہو، وزن چکی رہے جی، 5 سوں 10 کلو اضافہ ہونا جانا، جا جا کلیئر کرنا جانا، پھر او اس تو اگلا بٹا جانا۔ باقی جیہڑے اس طرح بٹے رہی گئے، او تساں کی جلساں، او وی چیک کراساں۔